توکي اها خبر آهي ته تنهنجي ڀاء صالح سان مان ڪهڙو حشر ڪري رهيو آهيان ۽ هن جي خلاف ڪهڙو پلان ٿو ٺاهيان؟ خبر آهي توکي؟ ڪلاڪ ٻن کان پوء تون هتي ئي هوندين ۽ توسان گڏ منهنجو ماڻهو ترسيل هوندو ۽ پوء اهو تنهنجي ڀاء صالح کي چوندو ته توکي اغوا بجار خان جي ماڻهو ڪيو آهي. سائين توهان ڪا ايمرجنسي واري سچوئيشن ڏسو ته اسان کي حڪم ڪجو. صابو هر وقت توهان لاء حاضر آهي. صابو مون کي نٿو لڳي ته ڪو خان بهادر کي مزاحمت جو موقعو به ملي. پر وري به احتياط ۾ ڪو حرج ناهي ۽ صابو مون کي احتياط گهرجي. هاڻي رڳو بجار خان جي فون جو انتظار رهيو. پهرين بجار خان جو فون ايندو ۽ ان کان پوء صالح جو لاش ايندو. مون بجار خان کي اڳواٽ ئي چئي ڇڏيو ته صالح منهنجو خاص ماڻهو آهي. هن جو لاش نه روڪجانء.